سائين پنجين واري شيء ڏهين ۾ ٿو کپائي تڏهن ته ڇاپو آيومانس مان نه اهو ته ڪري لسٽ ايندي آ ڊي سي جي روز. پوء لسٽ تي هلي ته مان ڇو ڇاپو هڻانس. پٽ ڳالهه ٻڌ پنجين اڄڪلهه پنجين رپئي ۾ ڪا شيء ملي ٿي هان ٻڌاء مون کي ڪا پنجين ڏهين ويهين شيء ملي ٿي هاڻي خرچ اسان جو انويسٽ اسان جي ٽائيم اسان جو سڀ ڪجهه اسان ڪيون وري اسان جا ريٽ مقرر جيڪو آ سائين ٻيا ڪن ائين ته ٿيندو ڪونه مهينو آ اهو هڪڙو سيزن آ نه. اوڪي پر چوڻ جو مطلب سائين اهو آ ته توهان جيڪو ريٽ وڌايو ٿا اهو صرف معنيٰ ڪجهه خاص جيڪي هوندا آهن ايونٽ چئجن يا مهينا چئجن جيئن رمضان جو مهينو آ انهن ۾ وڌان وڌايو پيا ۽ پاڻ ٿا وڌايو گورنمينٽ جو جيڪو ريٽ آ ان کي توهان معنيٰ فالو ئي ڪونه ٿا ڪيو. بابا گورنمينٽ جي نٿا فالو ڪيون ته گورنمينٽ سان اسان تعاون ته ڪيون ٿا نه پڇيس ويٺو ٿي. هي گورنمينٽ ٿوري آ هي ته پوليس آهي هي ته پاڻ. باقي اسان لاء ته اها ئي بابا گورنمينٽ آ نه. مان حڪومت آ نه مان کي سڀ چوندا اسان لاء ٻيو ڪير آ. ادي حڪومت ادا حڪومت ادا هي حڪومت صبح به اچي شام به اچي. تهان. منهنجي ڳالهه ٻڌ گورنمينٽ پنهنجي جاء تي هيء جيڪا پوليس آ اها مرڻو به کائي پرڻو به کائي صبح به اچي شام به اچي پوء جي. ڇو نه ايندم تون فروٽ صبح شام کپائين ٿو مان اتي ريڙهي تي اچان ته تنهنجي گهر ته نه سائين نٿو پوء اچان تهان ناراض ٿو ٿين. پوليس وارا صاحب تهان ريٽ تي ڪنٽرول ڪرايو نه هاڻي تهان. هڪڙي ريڙهي منهنجي هنن جي گهر جي ڀرسان آهي صبح شام هن جي زال گگري هڪڙي بيٺي آ. سلاد جي شوقين آ ماکي کيرا کپن ماکي هي کپي ماکي هو کپي بابا هي فروٽ آ مائي تون ڏس ته سهي نه پوء به ڪيلا وٺي وڃي درزن تون ڳالهاء ڳالهاء. پٽ ڳالهه ٻڌ تون مون تي ٿو ڪاوڙجين ماکي تو تي ڪاوڙ ٿي اچي. ڇو؟ ها تون پڇيس هن کان قسم کڻائي پڇيس ته سڄي رمضان ۾ ڪو ڦل، ڪو فروٽ، ڪو ڪڪڙ پنهنجي پئسن سان وٺي کاڌائون؟ مون کي ٻڌاء. سائين هي توهان تي الزام ٿو هڻي ته توهان سڄي رمضان ۾ معنيٰ پنهنجي پئسن سان وٺي ڪجهه به نه کاڌو آهي. سائين هي هتي ويهي توهان جي سامهون الزام ٿو هڻي. ٻاهر ٻاهر نڪري جيڪر اهو ماڻهو بابا بابا ڪري منهنجي پيرن تي نه ڪري نه ته ڏنو پٽ ڇٽي جو، ڇٽو پٽ ڏنو ئي ناهي. ڪنهن جو پٽ آ؟ بابا مطلب ته پيء جو پٽ ئي ناهي. ها. مان ڪليئر نه ٿي ٿئي نه ان ۾ ته تون چئين ٿو ٻاهر نڪري ته هي ڏنو پٽ ڇٽي جو هي چئي ٿو ته پنهنجو خرچ نه الزام ٿو هڻي. الزام ٿو اهو هڻي. الزام ٿو هڻي منهنجي دل ٿي چوي ان ڪيس ۾ مان هن کي ڊوٽي اٽڪاء جو ڪيس هڻانس نه ته ڀلي ڊوٽي اٽڪاء جو ڪيس؟ ٻيو منهن ماري ٿو ڪري ته مان ڪندومانس ڊيوٽي اٽڪائي ڪيس ڪندومانس نه. هن ڪهڙي منهن ماري ڪئي آهي سائين جو تون حالت ڊيوٽي آ اسان پنهنجو ڌنڌو ٿا ڪيون ڪاروبار ٿا ڪيون اتي هي حرام خور اچي ٿو مفت خوريو اچي ٿو. ها ڏس ڏس ها ڏس. ڪيترو معنيٰ هي اسان جي هيلسنٽ ٿو ڪري. ڇا ٿو ڪري؟ هيلسنٽ ٿو ڪري نه ان جو ڊيوٽي اٽڪاء ڪيس ڪيو ڀلي ائين نه ڪري ڪيس ٻه ٽي سال لوئي. پڇوس ته تون پڙهيل گهڻو آهين توکي نوڪري ڪيئن ملي؟ نه نه اهو ته هاڻي هي جيڪو هينسل چئي اهو ڇا چيائين سائين؟ اڃا هيلسنٽ ٿيندي اڃا جيڪو آ سيمنٽ لهندا بجرا لهندا وڏي جاء ٺهندي ها ايڏو پڙهيل آ. اڇا چلو ٺيڪ آ هي محترمه ويٺي آ محترمه تان ڏيو حال احوال عيد تان جي ته ماشاءالله سٺي گذرندي آ ڇو جو بيوٽي پارلر تي رش هوندي آ. منهنجي عيد سٺي نه گذرندي ڪنهن جي سٺي گذرندي نه نه جهڙو رنگ روپ رکيو اٿس ته عيد سٺي گذرندي مطلب ماشاءالله.